هي مون کي ڪيانو تجربو ٿيو. واگهير قوم جي مٽي خداوند تعاليٰ ڪيانو کنئي ۽ خمير بنائي جي جيڪو سنواري مون کي ڏسجي ٿي اني ٻئي جي ان ڪٺن ڏسجي ٿي. هي مون کي انوڀو ڪري منهنجا ٿيو. ايڏي آئون جڏهن 10 ورهين جي عمر جو هوسين، 10 ورهين جي عمر ۾ يعني جيڪو ابڙاسي منجهانو جڏهن اسان جي قسمت ٿئي آهي ته لڳ ڀڳ 16 ورهيه سوڌي سامعين مور يعني گوندياري جي واگهيني جي مسجد ۾ منهنجا والد محترم امامت ڪريندا هئا. آئون اگرچه منهنجي ماما صاحب وٽ ڪم سکندو هوسين پر در پني ڏينهن ٻه ٻه تري تري ڏينهن وڃان اني اتي 16 ورهيه سوڌي واگهير مسجد جي منجلي ڪرا منهنجي يعني جيڪو سي نماز ديري تي يا اڏا حاضري ٿئي. ان وقت جي مجارا جڏهن ڏٺو ته ان واگهير مسجد جيڪو گوندياري جي آهي تنهن ۾ لڳ ڀڳ پنج وقت جا اڍي سي 300 نمازي آئون ڏسندو هوس. اني جمعي جي ڏينهن اڃا مسجد پنهنجي جڳهه تي آهي نه، اڃا مسجد آئون ڌاريء ته سوڙهي نه ٿيري هوندي، ڪلاچ ڪيون نه پختيء نه ڪيون اڃا اوج آهي. اي واگهير مسجد جي مجارا، ان جي ان ٻار جون سينون، ان جي ان دريا ڪرا جي سين، اي مڙهه جمعي جي ڏينهن بر جي ان اڱڻ جي منجلي ڪرا ماڙهو اڀيندا هئا، اي جمعي جا ماڙهو. بلڪه الله گواهه آهيان خدا جي گهر ۾ چان ٿو جي رات جو نماز تهجد لا تري ٿي چاري ماڙهو مسجد جي منجهان رڙهندا هئا. مور منجھ گهر رهي ۽ نهرو حيوان هاڻي ڦير بدلي ٿئي وئي ته مون کي خبر ناهي نه ڪا ان مسجد جي بلڪل يعني وچ جي منجلي ڪرا اگر يعني پنج ست ڪه ڇهه ست فوٽ جو فاصلو هئي مور ۾ گهر ان گهر ۾ امام رهي الي اسين ان ۾ رهندا هئاسين برابر ان اسان جي گهري ۾ سڄي رات ذڪر الاهي جو آواز ان مسجد ۾ جانو اسان جي گهري ۾ سڄي بلڪه آئون اگر جيڪڏهن منهنجي نمڪ کي يا منهنجي روزي ۽ رزق جي وفاداري کي يا مون مٿي ڪريلا گڻ ۽ تنهنکي جيڪڏهن سراهيان ته اگر جيڪڏهن آئون واعظ تقرير جي شوق ۽ ذوق ۾ منهنجو رخ ٿيو ته آئون دعا ڪريان جي واگهيرين کي. ايڏانهن جيڪو هئا نه اهڙا بزرگ هئا هڪڙو صديق لکڻ هو، هڪڙو يعني محمد تسبيح هو. هڪڙو ڪاسو لکڻ هو، هڪڙو ڪارو معلم هو، اهي ان قسم جا اهڙا هئا، جي مذهب جي ريتين گهڻي ڄاڻڪار هئا. آئون جڏهن وڃان، تن ٽاڻي يعني مون کي چئين جي ٻاهر سائين ڪتاب کڻي اچ. ويو اني اسان يعني پڇون اسان کي سڻايو، سي ان ريتي يعني مون کي پڇين، مون کي پنهنجيون ڳالهيون سڻائين، تجربي ۾ سڻائين، پوء يعني منهنجي واعظون مجلسون رکي، آئون ٻجهان نه ٻجهان، اي مون کي شاباس شاباس چئين، واعظ ڪرا، تقرير ڪرا، مجلس ڪرا، ڪتابين جي مطالعي ڪرا، اگر منهنجي رخ الله ڦيرين، پوء ڦيرين ته انهي جي هٿان ڦيرين. ههڙي ريتي منهنجو انوڀو آهي، منهنجو تجربو آهي، جي جنهن جي مجلي ڪرا ڪئي تهجد گذار هئا، بلڪه آئون دعوي سين چان ٿو، جي ان جي مجارا ست اٺ تا منهنجي نظر ۾ اولياء الله هئا. الله بهتر ڄاڻي ٿو جي هي ڪهڙي خبر يعني هيور خمير ۾ ڪهڙو ڀير اچي ويو. ڪريلا سختي اچي وئي آهي جي آئون جيان سودي قياس ڪريان ٿو تيان سودي نماز جو مادو گهڻي اوڇو آهي. الله جو گهر آهي آنجي اطراف ۾ آهي خدا جي واسطي نماز جي پابندي ڪريو آنجي ٻچي مٿي آنجي نماز جو اثر وجهو ۽ نماز نه پڙهندا انجي اولاد مٿي ان جو اثر نه پوندو. ماٺي خدا جا گهر رهين، انهي کي آبادي لا ڪري رنگ روغان ڀلي ڪيايان، ان ٿي وڌاري ڪريو، اڃا شاندار بنايو پر مسجد کي زينت نمازين سي ڏيو. اسان جي گهرين جي منجلي ڪرا نماز قائم ڪريو، بلڪه اي وڌاري نظر ڪجا، اڄڪلھ جي آزادي، اڄڪلھ جي رهڻي ڪهڻي، اڄڪلھ جي ٻائي ڀائي جا يعني جهڪي ڪين ورتڻ، تنهن مٿي ڪنٽرول رکي اني آنجي گهرين جي مجارا اسان جي مائين ڀيڻين مٿي ڪينڪ قرآن پڙهائجو، ڪينڪ مذهب اني دين جي تعليم جو اني خدا کي سجدا ڪرين اي چيز رکو، دنيا اني آخرت ۾ امتي طريقي جي موڙي اسان جي ئي رهي. الله تعالي اسان کي توفيق جميل عطا ڪري وما علينا الا البلاغ واخر دعوانا ان الحمد لله رب العالمين. لاکو.